دوستا سلام، خدا کنه خوب باشید. یک ماه پیش فرشته تلفن از اینترنت خریده بود، تازه امروز آمده. یک آیفون چم، آیفون 15 پرو مکس. 15 پرو مکس استه. دیگه بریم که امور بیریم از دکان و بلده شی هم یک پلاستیک بلده رویش بخریم، یک دیگه که از او پلاستیک ده پاسپوش چی میگیره، کور شی، پوش، آفرین، از او یک دنه بخریم. دیگه از او چیزام دکانا زیاد گیر نمایه، به خاطر تلفن تازه آمده، زیاد نداره، دم یک دو انتخاب داره که بلده بیره. دیگه باشت بریم، خدا کنه گیر بیریم ده خانه بخریم. دیگه بریم، بخیر که بریم. بریم که بریم. دوستا سلام، خدا کنه که خوب باشید. امو رقم که امان گفت، یک تلفن آیفون 15 پرو مکس که جدیداً در بازار آمده، ورژن جدید شی، درخواست داده بودم یک ماه پیش. اینالی امده در دکانی نزدیک خانه از مو، پست آورده اونجا رسینده و ایمیل دریافت کردم که باید اور برم از اونجی بالا کده بیرم، چون که در اروپا هر چیز مهمی که تو درخواست منی آنلاین، او در امی نزدیکترین پستخانه ای که در خانه تو استه، در اونجا میه، موری اور می‌گیری، مثلا اونجی ثبت میشه که تو واقعا امو چیز را گرفتی. اگر پشت خانه بیره بیله چیزای مهم را، ممکنه همسایت بل کنه، باز تو در دست از تو نرسه، ممکنه خود تو مثلا بل کنی و بگی ما نگرفتم. به خاطر اطمینان کار او را میره در نزدیکترین پستخانه تحویل میدیم و بریم از اونجا بگیریم. بریم تلفن را بگیریم و پوش و چیش هم بگیریم، امو شیشه ای را که بلده روی صفحه شی لازمه، او را هم بگیریم، کامل آماده کنیم. و ای که منتظر ادامه ویدیو باشین که ما تلفن را واز کنم، واقعا ارزش داره یا نه. و به خاطر از که ما شنیدم که امی ورژن جدید آیفون که استه، تنها بهترین کامره را امی آیفون 15 پرو مکس شی داره، دیگرایش زیاد با تلفن 14 و 13 فرق نداره. به او خاطر درخواست کردم که بیتنم ولاگ بگیرم قد شی، برنامه های یوتیوب خو بگیرم که راحت تر است، هم امزونجی ثبت منم ویدیو را، هم امزونجی ادیت منم، هم امزونجی اپلود منم. بلده راحتی کار ما ای کار را انجام دادم. خدا کنه که کار بیدیه. چرا که فردا دیر مشه، شیف بیشی، شیفتر بیشی، دل ما است. Mange Coop. آفرین. واو، مبارکه. این 15 پرو مکس. نه، ایشم بلده 15 پرو مکس. ای قشنگه. ای قشنگه؟ به خاطر که او تلفن معلوم میشه. تلفن معلوم میشه، خوبه؟ آره. صحیح. ای قنجقه مکسیف هسته، خو؟ مکسیف ازی. Und das ist 6,3. Okay. Und am anderen 6,1. Okay. وی برومدن då? Så vad är skillnaden mellan den och den? Det här är till 15 Pro. Okej. Och det här är vanlig 15 och 15 Pro Max. Okej, den andra som vi såg på datorn, vad är skillnaden? Den har jag inte i butik, men du vet när det är solen, Ja. den bländar inte skärmen. Okej. Men den har jag inte i butik. Och den här som man kan se på sidan, är det den här eller någon annan märke? دوستای نهایت عزیز، رفتیم، بخیر آوردیم. برون به شدت بارانی بود. آره. خیلی هیجانی و استرسی، نه، هیجانی هستم. خب. دیگه که ببینیم که چطور هسته. خیلی باز کو. سی، اینالی بخیر واز منیم. از دو طرفشم واز کنه ریشی. باز کشه. بسم الله الرحمن الرحیم. واو، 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 واو. اینه. اینه، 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 اینه. قندقه شیری توش هم رایی کده. و اینم سیم کارت شی. آفرین. اینش چیزه؟ ایشم پلاستیکه. ایشم لکیه دیگه. ای تلفن را امی رقم که ده ورق خواند امان، 14 روز از روزی که تو تلفن را می‌گیری واز منی، وقت تا 14 روز را. نه. از پوست که می‌گیری؟ از پوست که می‌گیری، واز نباید کنی کارتن چره. کارتن چره از پوست که می‌گیری 14 روز وقت داره که پس بدی. اگه بر نخواهی پس بدی. بس ای، ولی ما واز نیم دیگه، قرار نیست پس بدیم. انشالله که کارآمد داشته باشه. به اینجا می‌گیرنی. او تا نموشه. چرا واز میشه؟ واز. آها. واز کنیم؟ آره. خب، یکی واز کنیم بلده. آنه. خب. واو. سی کو. سیاهش خریدم، خیلی خوب شه رنگش، نه؟ آره، رنگش خیلی لوکسه. سیاهشی. حالا قیافتن خیلی خوب معلوم میشه. قنجقش هم اینی چارجرش هسته. اینیش بال کنم؟ صبر، صبر. اوش بعداً بال کو، بله شیشه مستقیم. اینو چارجرش هسته، ده چارجرش هم USB-C هسته. آره. بدل کده چارجرش. چارجرش هم دوستا بدل کده. شاید خیلیاش خبر باشید، خیلیاش نه، ولی تغییرات که امسال تلفن 15 پرو مکس آورده یا کلا ده تلفن آیفون آورده، اینمی استه که نزی چارجر می‌تونه. دیگه این یک آیفون استیکر هم ده. آها، دیگه. دیگه یک هسته نمو چیش هسته، پینگش هسته. دیگه یک هسته. خیره. یعنی چیز دیگه نیم سیم کارت چی بود با اینجی که هسته. از این می‌تونی که داخل کشور زنگ بزنی، مسیج کنی، اینترنت داره، هر قدر که استفاده کنی ماهانه، نه؟ آره. دیگه خوبیایش نمی هسته. آره دیگه، ماهانه پیسه میدی دیگه، چون به خاطر که ایره گرفته فرشته، قد تلفن چی، قد ابونمان شی ماهانه پیسه میدی. دیگه داخل سویدن اینترنت چی مفته، قدر که استفاده کنه. دیگه رقم رقم آدم می‌تونه انتخاب کنه. آره دیگه. خب. چارجرش سی کو چقدر جالب است، جور کده. چارجرش هر دو سرش یک رقم است. آره، شندو رقم. خب، ایش خلاص شد. کیفیت کمره. خب، ایش خلاص، بین یاش تپ کنیم بل رویشی. تپ کو دیگه. آره. اول نیش واز کنیم. خب، صحیح. نی زیره چه خم باز می‌شد؟ ایش ما واز نم، تو نوش واز کو. خیر، انگشنه. خاطر که پوش است او شیشه. خیر، فرق نداره دیگه. یعنی بیا ما کتر کمک کنم، خب؟ خب، صحیح. تلفن هست تو یا؟ کمک تو. از شوق شما منم. یک مثل می‌زنه، گفت که یک مرتکه د عروسی رفته بود، فهمید؟ عروسی از کس دیگه بود، رقص او می‌کرد، فهمید؟ خب، عروسی از کس دیگه، مردم نرمال دیگه، رقص کنه دیگه، رام دیگه. دیگه سی کنیم هسته. دوستو، از این چیز هم داره، از این وایرلس هم داره که بیتنی د بلیش بلی موبایل چارج شنه. این چیز است، من نمی‌فهمم. از این چیزی وایرلس است که مثلا از چیز، یک هم چارجر ها بلده تلفن. موبایل بلش میدی؟ موبایل خیلی بلش میدی. منش منی، این قنیش باشه دم کار میدین میشه. خب. آره. دیگه ما ایره انتخاب کدوم، انتخاب از خودیم است که بیتنه دیده شنه مو رنگ موبایل و مو شکل زیباییشی از پشت سر، از این پشت معلوم شه. دیگه سنگینه یا نه، سبوکه؟ نه، سبکتر از برجی مثلا. ما شنیدم گفت وزن 15 پرو مکس سبکتر است. از دیگه پرو مکس ها سبکتر است، ای بهتر است. نمی‌فهم دیگه. باش سی کنی کوالیتیش چی رقم، خیر. کوالیتی مهمه. قیافتاً خو زیاد فرق نمده. تنها فرق کم ده دوستان، ده بغل چنی بٹن چی فرق هم ده. دیگه تلفنان تاوال می‌شد. دیگه تلفنان تاوال می‌شد، نی بٹن چیش فقط انت می‌زنی، خود می‌زنی، باز بله سکرین چه مت انتخاب منی که بله چیز می‌زنی. صدایش قطع نی نمونی. این علامت هم زده، از این خاموش میشه، از این چارج، از این صدایش قطع میشه، از این چیز نزدیک میشه، دور میشه، هر صدایش پایین بالا میشه. آفرین. دیگه. خب، یلا لوشی ایش هم خلاص شد، ایش هم خلاص شد. به نوبت انزیش برسه ایش. ایش بال کو. تلفن تو 5 میله. نمی رقم میله؟ خیلی نازکه، ده برش دیگه. کم شده مو حاشیه هر دو طرف شی. واو، خیلی کم شده، نه؟ دیگاهش که بود کم نزدیک. درو روشن میشه؟ آره. زبانشم سویدنی انتخاب کنم. یعنی چیز است؟ خب دوستا، این تلفن رو واز کردیم بخیر، خدا کنه که به خوبی به خوشی کنه. خب لیلا، مبارک شه، گپ ازی. جور باشی، زنده باشی. تشکر. عجب تلفن گرفتی، به به. بخی ما رسید که ما رسیدیم، مگه ما هم تلفن بلده خو بگیریم. او شیرینی زیر چیز میدی مالا؟ شیرینی شی یک روز برون در رستوران نان میدیم. خب سر یه قرض باشه. دوستا شما شاهد باشید که ما رو مبره نمبره. پیسه هم از خود حساب نمیشه. نه، نه، نه. باید پیسهش خود تو بدی. خب پیسهش هم خودم میدیم، تو در رستوران برون شیرینیش میدیم. خب دوستا، بلده ما یک مبارکی در کامنت نوشته که ما امان رم شیرینی شی را یک روز در رستوران نان میدیم و انشالله که به خوبی به خوشی کنه کنم دیگه. انشالله. دیگه انشالله کسایی که دوست قدم شی نیک. انشالله کسایی که آیفون 15 پرو مکس دوست داره، د آرزوی خو برسه، بیخره. دیگه اینمی بود دیگه، واز کدیم. ولی کمره شی ره، کیفیت کمره شی ره باز شد که اپل ID در شی واز کنم، تنظیم کنم تمام چیزای شی ره، یک ویدیو بیگرم. شما در ویدیوی بعدیم کیفیت کمره از این تلفن را خواد دیدین. منتظر ویدیوی بعدی از ما باشین. به زودی دیگه ویدیو خو از طریق از این تلفن که ویدیو می‌گیرم نشر منم دیگه. تا ویدیوی بعدی، خدا نگهدار. خداحافظ دوستا، دیگه روز شما خوش.